Bultana Kurdî ji Orient News ye var baş temaşevan hêja û destpêke da ser nûçe. Li serê kaniyê du teqîn û çar endamên esayîşê şehîd ketin û serbestberdana hejmarek jinên Kurd li gundewarê Kobanî ji hêla Daişê bin. Serokê Enek Esed dibêje şaşetiyên ku li Kurdistana Sûriyê çêbûne li dijî Kurdan rejîma Sûrî li dirêjahiya 6 salî nekiriye û Saleh Mislim dibêje em tiştekî bi navê pêşmergeyên Rojava nas nakin. Li Almanya êrişî koçberan hate kirin û Amerîka dê 85,000 penaberî ta sala 2016 werbigire. Îro demijmêrekî nîvro li bajarê Serê Kaniyê rêxistina terorîst a Daişê du tirimbêlên mayînkirî di rêbendeka asayîşên bajarda teqandiye û li gorî agahiyên ku ew her du tirimbêlên mayînkirî du xwekujin ew diajotin û li rêbenda asayîşê li pêş hola Emîn li ser rêya Hesekê xwe li du hev teqandine. Û di encamê de çar endamên asayîşên Rojava şehîd ketine û hejmarek jî birîndar bûne. Lewma ji aliyê xwe ve hêzên asayîşê hêzên xwe li ser nava bajêr û derdora wê belavkirine û rêyên sereke yên bajêr girtine. Hên çalakvanan ji bajarê Kobanê dana diyar kirin ku duh rêxistina Daişê hejmarek welatiyên Kurd yên gundên Qulanê yên li gundewarê Kobanê girtibûn serbestberdanê. Li gorî heman çalakvanan ku rêxistina terorîst 6 jin tev zarokên wan serbestberdanê û hîn 26 kes jî li ba Daişê ne. Û hate zanîn ku ew malbat li gundên Danoşa û Abadlî hatibûn girtin û ew gund li başûrî Rojhilatî bajarokê Serînê bi 25 kîlometran dikeve. Serokê Navenda Lêkolînkirina Dewletên Rojhilata Navîn û Asya Navendî ya li ser Parlamana Rûsya da Simon Bogdasarov ragihandiye ku Rûsya şaşetiyeke mezin dike ku alîkariya pêşmerge û yekpeke di şerê wan li dijî Daişê de neke. Her wisa li gorî malpera Sponik ku Basdarov li ser cengê ku li Rojhilata Navîn rabûye diyar kiriye ku ji bo têkbirîna rêxistina Daişê ya terorîst dibe piştgiriya pêşmerge û yekînên parastina giral pê girin. Wanî ziman ku ew welatê Rûsya şaşetiyeke mezin dike ku alîkariya hêzên Kurdî di şerê wan li dijî terorê neke. Yekpege dibêje ku şervanên wan derbasî nava Bakurî Kurdistanê Tirkiyê nebûne û nûçeyên ragihandina Tirkiyê di vê barê de derewin. Di daxuyaniyeke fermî da gihîştiye yan a Yekpege têde gotiye ku ti şervanên wan neçûne nava Tirkiyê û Bakurî Kurdistanê û ew nûçe ku ji aliyê çend kanalên ragihandinê yên Tirkî ve di derbarî vê mijarê de hatine belavkirin ji rastiyê dûrin. Yekpege got ku armanca wan ji van nûçeyan têkbirîna destkeftiyên Rojava û hevahengiye di navbera Yekpege û koalisyona navdewletî ya li dijî Daişê de ye ku ew bi awayekî xurt û bi bandor berdewam dike û gihîştiye asteke bilind. Di berdewamiya daxuyanê Yekpege de hatiye gotin ku ew berî jî helwesta xwe li hemberî şerê di navbera Tirkiyê û pekeke de nîşan dabû û ragihandibû ku ew ne beşek in di wî şerî di navbera Tirkiyê û Bakurê Kurdistanê û pekeke de. Bê ku enekesa were vexwendin eve dirojin û kongra peyadeya şeşemîn li bajarê Rimêlanê berdewam e û tê de bêhtirî 15 partî ji her 4 parçeyên Kurdistanê beşdar in û taniha hîn encamên vê kongrê nehatine naskirin. Lê tiştê herî diyarkirin li ser vê zimanê hevserokê peyada Saleh Mislim ku gotiye em tiştekî bi navê pêşmergeyên Rojava nas nakin. Ev di rojin li bajarê Rimêlan Partiya Yekîtiya Demokrat Kongra xwe ya şeşemîn ya bi navê Rojava Azad e berve Sûriyeke Demokrasî ve li darxist û têde pêşketineke siyasî li ser asta Kurdî çêbû û ev yekemîn cara gopedekê beşdarî çalakiyên peyadê dibe. Ji bilîwilo jî bêhtirî 15 partî ji Bakur, Başûr û Rojhilatî Kurdistanê beşdarî wê kongrê bûn, lê ti kes ji partiyên Encûmena Niştimanî ya Kurd nehatin vexwendin. Di heman babetê de hevserokê PYD Saleh Mislim di şeşemîn kongreya partiya xwe de got mexwe ji bo şer û aloziya Sûriyê amade kiribû. Mislim her wiha got dijberî hikûmeta Sûriyê nikarin pirsgirêka Sûriyê çareser bikin. Ji alîtîn de ser astê rêxistinê me Kurdî
ما دخواست کو براتیا که کردان چهره به ام ریخستن این کردی و به کاتیان جو ام گشکی به ها برابر لی حتا نیوه دمه این تشتی که دارچاو چه نبگو جالی هیزن می سوری دا هیزن می سوری لهمبر محالفت ها بو یعنی معارض سوریه ها بو او معارض سوریه جو شرکتی بو دو معارض ها بو معارض لدر با بو او جی جکه سایت ایهانا کو حاطی ناس کری بون و دوگوتن ام ایکو نونرتی گلی سوری دکن ام بتنه نه کسی کشما بی وطنه نه و جالی دین دا جی هنک رای خستن هبون وک هیئت تنسیخ الوطانیه او جی هیزن برمایی پارتی ایهانا کو ده دم اکاو دا تی گوشین دا بون لحنبری رجیمه ام جی جوان بون من تبدا هيئة التنسيق دامزراندو بو وهم يكجد دامزير و هيئة التنسيق الوطني وهم هذا نعبدابون جعالي خوب هفسروك اپايد آسيا عبدالله داد يار کرن گو او سيستمك دموقرات لروجاوه كردستان دمشينن و او لبرسوليك دموقرات ودچن جبوه وكي پارتي لسر خطة سياسة دموقراتيك آسيا مين جبوه چارة سرگرين و پرسگرين كاگل كرد جبوی آمکرین سوریه کی دیمقراتیک دبن حم شرط و ظروف زحمتانه لهم بر حمه ریشان من تکوشی نکی دیمقراتیک دام مشاندن جنها و شون دا جمعین سر به اصرار بکن اما تکوشی نخوا دوام بکن لهیل کدن اندام نفیزگاه پدک کمال کرکوکی دشه شمین کنگراپه دیده بانگ لپارتین روژاوای کردستانی کرد يتوحد جهودهم السياسية والعسكرية من أجل دوی گلی کردستان سر سرخابون و قدر خواه بریار بدن و دوی پارتیان روجاوا ببین یک دا گود شره داعش ده بهستر ببن يجدو آلية كي يتعاونوا جميع الأطراف مع بعض لدحر داعش کنگرا پیده و با آستک کردستانی بلند بریکت و تخمین هبو گرو پلکانو دی دیروکا تفگرا سیاسی دا آوا ببا لذی باره هن جواب دیر دبینن دبی اگر انا کسی بجداری به کنگره بوبا و روپلک سیاسی نو لناف تفگرا روجاوای کردستان چه بوبا لید تخمین سیاسی دا گو نفخوندن انا کسی د کنگره پیده دا دی بی بسده مکنوش فرابونا ناکو کین انا کسی و تف دمی ده همان دمی دا کنگر تاوی دمی بردواما و چاوین کردان لیا گو با انجام سرکفتی پیکورا د پارچای که ویدیو ده و ده سمیرانا سرکرده یعنی که لقامش لامالا بختیار سروکی انجمن نشتمانی یا کردی سوری ابراهیم برو ایریشی ریوبریه خاصری کرو گوت که تشتین که او دکن تشتین که بسر کردستان سوری ده هاتیه ریژیم سوری لدرجه یه 6 سالی نکرو بود لی از بهیویم هنکی وک واجبه که ما وک تبگر سیاسی کردی ام راستی بیشن جمعوان خوی هجاره ده گودن خود گود تشتکی گلکی بارکیش و باش روشا که آنها کردستان سوری گهاییه بگو من ام تب ده بهیوینه و دست مد دست حق ده یه گه ام ایریش گلسر کردستان دبن جکرگو که حتا شنگار حتا کوبان حتا عفرینه ام کش یک دست بن یک دن بن ام دجیوه بن و دست نیمه جوی براتیه را درش کریه لیز خوازم بیشم تشتیگ ایرو لکردستان سوری دبه مخابن تشتیگ رژیم بعث 6 سالی نکاری بو بسر کردا بگی ایرو دبن ناوی بریار کردی ده ایدارا گی تشتکی کردی ند ناوی ویده ند هیزاوی عسکری ده ند عبداوی اجتماعی ده نجسری حتا بنی تشتکی کردی ده تنه جارک دبن ناوی عسکریان جار ده کردستان والا دبه جارک دن دبن ناوی خواندنا کردی ده به رنگ کی شاش و ندرست دهیلن که ایرو دسپیکا سالا خواندنی خلق زارو که خوان نشینن مدرسا جبرگه در رنگه کی دخوازن جیله کی جاهل درک هلی جارک دن ایرو دست خوده کینه سر ملک کمار خلقه شبو که دبن ناوی پنابریه دبن سکنان دن او رو شکله کی خرابه ام به بینم همه پارتی کردستانی او دسر وان پارتیا در یعنکه و حتی حکومت حریم کردستانی و حتی سروک حریم کردستانی بوی واجب خوی کامل تجاه ملت کرد سوری رانه بونه
ان هیلیر کنج همه پارتیان کردستانی گدکار بن جنیسیک ده بشوپینن زانه بن چاوا رو شاملت کرد لکردستان سوری ده دیرو ده گلک گلک زحمت تربویج وقت گمه مواجهه حزبا بعض دکر و رژیما بعض دکر و امدکت زندانی ویده و خلکه بصاره جیانه خود زندانی بعض دریش کن لی بعض رانتش خلکه ندابه ترمیسی نورا تیرو ملت کرد لهندر کردستان سوری تی محاسبه کردن لسر نرین خوی سیاسی دو وقت کیده که ام بحاجت دست مدست هبده به حمونه تویدن قبول دبن شریکات یاوان تنگرا سیاسی کردی و دسر ویدن انجمان اجتماعی کردی سیاست شریکات یاوی نای قبول کردن لجم پیاده او اداره ایرو بپیاده گریده یه وان ممارسات نحقیب سر ملت کرد دکه ام هبین جاردن که همه پارتی کردستانی و که بختیار و پارتیاوی و همه پارتی کردستان عراقی و ای کردستان ترکیه جید کاربن آلی کاربن و کردستان ایرانی جی آلی کاربن و خیلقا ملت کرد بسکنن و کاربن چاره سری که جب من گلک سپاس جبو گنگا شکرنا وان مجرن مهابر خوابدن عمود و لگلمه بریز انوار ناس و اندام نویزگاه سیاسی یا پارتی یکیتی کرد لگلمه بریز انوار تو بخیراتی به بلتنه هیرو سکرتر پارتی آوا و سروک اینا کس ابراهیم برو بحث و یکیت که که تشتی گلو رجو آوا آن لکردستان سوری چی بونه؟ رژیم سوری لدریجه های 6 سالی نکریه اوات واتایا برسوک ریاکشنک جبو هلوست که اینا کس نوات و خواندن جالی پیده و؟ بریز انور بله خویا تلفون ما هین لگل بریز انور نه آمده ما بولتن خواه بردوام بکن ده پیش و چونین داوی ده لعنی نشر لسوری سرباز که ارتش اسلام لگندوار شامی را گهاندیه که شرکی دجوار ده نور اوان و هزن رژیم دل در دوره ضاحیه الاسد قومه لگوری آگاهیان ده انجام وی شری ده ارتش اسلام نیزیکی ده لشگرن رژیمه و سه دنجی دلگرتن او جبلی که دست دانین سر حجمارک چک و عربین لشگری ین هیزن رژیمی هر واحا تزانین که شر بتوندی دناف برا هر دو آلیان دا هین بردوامه لباجار حلوی ها تراغیهاندن که فروکین شرین رژیمی ایرو دانی سبه دبستان تاخ العاسی به موشک والاهی تو باران کریه و در انجام ده کیمانی پین سیویلان جیان خوش دست دایه و هفت کسی دنجی بریندار کتنه و در نوان ده جنو زاروک جیه بون. ده همان دمه ده فروکین رژیم تاخا قاطر جی و حیدری و کرم طحان به برمیل تقینر تو باران کرنه و در انجام ده هجمارک ندیار لوان سیویلان جی بونه قربانی. لگندوار شامی فروکین شرین رژیم به دهان برمیلین تقینر باجارین غوطا روجهلات تو باران کرن و ده انجام ده حیث سویل جیانا خوشدزدان و به دهان جی بریندار کتن. جالگوانین میدانی دیار کرن گو فروکین شرین رژیم به بهتری صد ایریشن اسیمانی نافچین دبن کنترول ارتش آزاد لگندوار شامی ارمانج کرنه. لطغارجدیه لباجار درازوره پفچونین تند دنابرا هزین رژیم و چطهین داعش دا قومین هروها ریخستنه به توپین تانگان بارگهین رژیم لطغا دهموش ارمانج کرن جعالی خود فروکین رژیم طغین رجدیه و حویقا تو باران کرن و ده انجام ده گلک زیان مادی گهشتن آواهیان لطوزانیاری درباری زیان جانی نهاتن دیار کرن لگندوار لازقی فروکین شرین رژیم به موشکین والاهی هر دو گندین مرجو قستل تو باران کرن و لگوری جدرین میدانی گو همان فروکین سی ایریشن اسیمانی بسر نافچین گندوار لازقی ده برن و ده انجام ده دوزاروک بریندار کتن جبلی گو گلک زیان گهشتن آواهیان جعالی خود ارتش آزاد بارگهین رژیم لچیاین لازقی به توپین هاونان تو باران کرن لباجار حلب لطاقه خالدی ارتش آزاد خالین رژیم به موشکان ارمانج کرن و ده انجام ده آواهیه که لشگری یا رژیم لهمان طاقه ها تخواری ده همان دمه ده پفچونین گران ده نافبر ارتش آزاد و میلیشین رژیم ده قومی ده ده ارتش آزاد هجمارک عربین لشگری یین رژیم تکشکاندن
بله تماشاوان هجا جارا کدن اما برای خواب دن عاموده به هیم و جاره تلفونا بریز انور آمده به بریز انور ناسو ایوار باش سلام سلام تو بخیر هاتی و بلتنه از پرسه خواه جانب واره دوباره بکم گلو هیرو کنگره که پیدل دار دکوه و الهمبر و یکی جی سکرتر انکس و سکرتر پارتی اوجی ابراهیم برود بیجه که تشتین که انها چی دبن لکردستان سوری ریجیم سوری لدریجه های 6 سالی نکری افتی و تایی که اون ریاکشی نکی رد فعل جوه نوخاندنه را چید کنه؟ دسته که دیدم خوش بودم اتماشوانه اورینت نوز خوش به بیگومان گوتنا مامسته براین برود جه خوده یه آبایا نشته که نوی امشی دوی باوریه دنو تفگیر سیاسی تفده که تیوی باوریه گو ایروپیه ده کاری گوده که بسلات بریا خوده رژیم آبا از چل سالی نگاری بو حریم کردی ایرو هفقیش جوانا والا بکه جوان کریاری گو بریاری دبن ناوی آشایا دردخه گو افکریارانا تو کسانی کاری بو حتا روژا ایرو دوا بکه وکون زانن کریار هر داوی اوا گو مالو ملک و سامان خلکی گو پیاده کنترول بکو دستی خوده این سروان شخواف کریار آیا آخری خراب دباوری آمده دبید داویا گو ملت کرد دوان در آده بمینه هیدی هیدی پیاده کریار خو آجوتن دست بجوانا کرد جوانا شورش دست بکرن ده خو پیشندان آده لدیشی وان هات شکنان ده دورا لشکریان چهار هات درخستن او جوانانا ده تزی کوچبر بون او جوانانا خورتین زانینگه ها بون کارکر بون کارکر تلک آمالبات خوبون پاشی را ای رو دست پیده بکاره که هینجی خرابتر کریه به سیستم به زانبون گاوگو ای رو تی پرورده که او پروگرامه که پروردهی دمرقناغ دسته که ده در دخه بگو کس کی جر حاضر ببیند به اندام جر حاضر بکن جر بده سالاد کار جوی کاری هانی جوی خبات هانی ارتی کرین لی جبو گو نیه فیم کرین گو ام دیجی زمانی کردینش خو میایک ام یک جوان کسی گو متمنی خو و جیان خو مدبر زمانی کردین و خلکی بده های خلکی ملت کرد ویده که ده به رمضان دمانی جبو گو زمانی دایی که به کندن و به لچرسری سوری به زمانی راستقینه ده حریم کردی ده سوریا ده جبو اولو دیجی ام دویجن هنک کومک جبریاری چوت لدیجی ملتی کرد هاتنه کرن پیاده بر پرسیاره و گنهکاری ده بر وی والا کرنا و ایرو دموغرافیا ملتی کرد جه لهم بری وی پیاده همه بریاری خوالی سرسری ملتی کرد ده شوپینه لی کسی گون تین جی دروی حریم کردی ده تین باجار کردی لویده که زارو که وان سربستن نار نشکه که یعنی چار کارن معامله بکن کارن کارا بکن کارن خباتی بکن دویده که بقید و شر ایمه ملت ایمه جخور لپشتی وان آستنگیه گو پیده وان کریه گو درکته نجدر و دیجی پیده آنها دخوازی دستی خود اینم دخوازیم نمونه که بیجم دقام شلو ده بدها بدها ان هگر نزیدی بدها به خانیه یهودی حتا رو جایی رو ده هندر اقام شلو ده رژیم سوری و ده سلات داریا سوری جی دسته که وی دولت هانه ده نکاری به دست خدا یا سر دست مال و ملک وان یهودی گو ای رو ده هندر اسرائیل دنه چاو ای رو ملت کرد پنابر بویه ده بین بخت که ده بین ناوله کاری که نباوری به پروگرامه ته ده ای رو دست خواه دین سر ملک و مالی وان بله از پرسه کدین جناب بکم هگر که ام بناف بکن که راست برای گوتن او تشتن کریارن لیستک پروژه یک که ناوی خوچه به که پیدا پیده که یه هیرو بسر دکه ویه هیزن کردستانی گیشکین حال رمیلاله نه و او جاره یکمینه که کنگره که بیویرنگی لدار دکه ویه لهم بر ویه که نوخاندن جوار راحتیه افتی واته که پیدا دخوازه دیرو که ویه سیاسی و ایران بکه و تو نبکه باوری آمده پیده اگر ویرک با حتا داوی و اگر نت پارتی تک پارتی به و بریارا پیاده اگر جن پیاده باش خود وی انجمن نشتمانی کرد بری هر کسی بری هیزه کردستانی تبا اجداری کنگره آوی ببا اگر گفت و ام دوین ام کرد روژاوای سورینه و ام مالا هانی مالا مستوایی و گرک ام بری هر کسی انجمن نشتمانی کردی تیده بجدار با و او حاضر با تیده بری بشه کردستانی تیده یاد دعا لسر وان حوالی گوتید آمده بونه الوان ودگاره لیوکی من رینجی از نرین خود بیجم ناکو پی کردستان دهیلی گو گلک تشتین بذی آوالی بیکرین یعنی ای رو
خلافات هند پارتیان لسر سراسری کردستان او یک جوان ناکوکیان گودهلین ایرو کنگره تیدی حاضر به بنیادن از ترجی از باشکرجی دی بیجم او بون شاهده تنابریا ملت کرد بون شاهده کوچکرنا خورتا بون شاهده کشتنا خلق عاموده بون شاهده گو ایرو مال و ملک سامان خلقه و دست خود پیده لسر دین بون شاهده وانتوا پارتیانه ده لسر وی آمده بون اوی کنگره هانیده بیادین پیده نشانه که دیده گو او او پیمان گو هاتبون اتفاقیرن و هاتبون امزکرن چی جولی را یکی حتا دو حتا دو هو که دی اوایا احری گوره و حری نشانه حری بلنده گو پیده دیده خویانی کرن انو نه حاضر و نه آماده گو انجمن اجتماعی ره یکی تی بکه و یک ریزیا کردی بپارزه جبو گو امتر دیکاره بین ایرو حرم خوب بپارزن جوه هجما تروری گول دیجی ملت کرد کرن لسراسری کردستان سوری دی برز انوار جکره ما تازه پرسا خواهی داوی جنابی و بکم اوه شر سیاسی لروجاوا هین دریج دکت و مرا نبینی که هیرو پارتیین کردستانی جی نکاربون دن افبرا انا کسی و تفده میدا هنک نیزک آن نیرین جدا لحو بینن پیش روجا تفگر سیاسی یا روجاوای کردستانی بکر و دچه لگوری نیرین آوا ادم و نهدی هدی اگر گریدای روش سوری و چاره سر کردن روش سوری و نه گریدای به تفکر سیاسی تبیده ام بخوازن نخوازن ایرو روسیا و ایران کاری دکن و حوال بند رژیم سوری و بتالی چه کسی گول ویر زهانه ده به و لدجی آلی مخالفت اپوزیسیون سوری به این وقت انجمن اجتماعی کرد ما روش خواه و هبونا خو بغریدای به روشا سوری و به ملت سوری و نبر رژیم سوری و ام جزءک هری گوران دهندری تلاف سوری معارضه دجی و لکیلک اویجی هند دولت هن لکیلک وی ملت هانی راوستن اف خلافک نال دولتی نما خلافک سوری تنیه یا کردی بخوب خو ایجی د چاره سرکرنا سوری د ادبی متفقل سیاسی و الهبد بغر و ایرو هگر اف پارتیاناش یک جه حاضر بونه وان ده باوریا مده او دغتا گو لتفگرا سیاسی تی کرنج بو یک ریزیا کردی ادم او یک جوانه از بیویم گو او هانه ده دمک نیزی ده کاربن ملت کرد بگینن هف و تجربه ملت کرد وان آواده تجربه که تیر و مگلک جاراجی ناکو کید نافردو ده گله کرنه ما هفدو جی کشتنه لیداوی جی مدست خدای هفدو و ملحدو دریش که و دوی و بی گمان به وگر تفکر سیاسی لهدود وگر چه قیسی تبهز به چه قیسی تبخورد به داویت الملت خو وگر تفکر سیاسی وگر کس نکاره انجمن اجتماعی کرد نبکه انجمن اجتماعی خودی هیزه که لعرده دناو ملت خودی دیرو که کوی دو دریش دناو خباتا ملت خوده هیه هگر مدست خونه داو رژیم سوری بم ایرو کلس بونه ام نپوشمانه لی همه هر و هر امی بردوان به خباتا خوده جبو پرستنا ملت خوش بو قحری مهم ام نتوا ملت کرد و دوزا ملت کرد بشی بکن و سپاس جوارده کن مالا تا و ببرز انوار ناسو اندام این نویزگاه سیاسی یا پارتی ایکتی کتش باجار عاموده لگل مبو لباجار عزاز هفته و پینچ اقدارین دشبری سوری یین کود برنامه امریکی دا حتبون پرورده کرن در دریه باب سلام یا سینوری دا درباس سوری بونه هر وسا هین جیدرین میدانی لباجار حلب راگیهاندنه کو گروپ اک جه هفته و پینچ اقدارین دشبری سوری یین کون جالی امریکا و حتبون پرورده کرن در باسی باکولی گندوار حلب بون و خواه تولی هیزن جبه الشامی یا بسر دشبری وکرنه. لگوری همان جداران که ده اف گروپ بشداری هیزن دشبری یین که دشار ریخسن داعش دا بکن ببن. جیداره که لشگری جه ارتیش اسرائیلی را گیهاندیه که او سیستم که هفریز کرنه دنابرا وان دا و ارتیش روسیه دا بو اپراسیون لسوری چه ببه بو طیبتی بو ایریش آسیمانی. ده همان دمه ده هاته دیار کردن که سروک وزیر حکومت اسرائیل بنیامین نتانیاهو ده دوه هفته ده سرادان موسکو بکه ده که لسر مجارا هفریز کرنه به روسیه را لحف بکن. فراهبون ده سلاداری روسیه و اشکاره کرنه بشداریه وی ده سوری ده هیشت که ولاته کی وک امریکا و بریتانیا حول بدن که زخته لموسکو بکن تا که کارین وسر را وستینه و به هفره چاره سریه که سیاسی جه کریز سوری را دینن.
و نه گرینگا کو بشار الاسد جدا مکه نیزک ده جدا سروکتی سوریه برده لگوری کو رایدارین امریکی دی بیجن. موسکو رو برو هبونا خویا لشگری لسوریه بهتر دکه و هرگو موسکو چکان و لشگران دشین سوریه پیر امریکای و ولاتین روژاوای اوروپا شرمزار کرنا خوا بهتر ددن خویا کرن. وزیر دروی امریکا جون کیری پشتی هفدیتنه که لگل وزیر دروی بریتانیای فیلیپ هاموند گوت گوالات ویل سر کریزا سوریه دخواز دانوستندنه بروسیا را بکه. کیری گوت گو سروک اوباما باوردکه گو نقشن لگل موسکوی دچار سرکرنا کشیا سوریه ده و پشتگریا کریزا پنابران لأوروپا پرگرنگ دبینه. هروها کیری گود گو بشار الاسد دوی جدف دست هلاداریا سوریه برده لی نگرنگه گو نهابه. ام به پیوستی دانوستاندنه نه بشار الاسد دوی هره لی نگرنگه گو نهابه. امش دانوستاندنه نه آمده نه گلو بشار آمده یه. وزیر دروی بریتانیای فیلیپ هاموند جعالی خود لسر آلوزیا کریزا پنابرین سوری و گرنگیا چارسریه که سیاسیج کریزا سوریه را تکس کر. هاموند دومان دو گوت چارسریه گو دست روسیا تیده با امجه نپشت راستن. روشا سوری پر خراب دبه. دوی ام همو کریزان چارسر بکن. ده دست پیکی دا یا پنابران و پیرا لخستنا داعش. ده بشداربونا اشکره یا موسکوی ده شره لگل رژیم اسد ده جی ملت سوریه هشت گو مترسین لجمولاتین وک امریکا و بریتانیای چه ببه لو ما امریکا هول ده گو فشاره لولاتین روژاوای اروپا بکه تا گول ده جی زیده بونا دستلات داریا روسیای بسکنن بولتن بر دوامه لپشتینا ورک